السلام علیکم دوستو، امید کرینداں ٹھیک ہوسو تساں۔ میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو تھل سرائیکی لوک۔ تے ہمارے پاسے بارش آئے تے سارا کیچڑ کاچڑ ہو ڳئے۔ اے ݙیکھو، اے دریا ٹھوک کے کھڑے۔ ماشاءاللہ ݙیکھو، اڄ بارش ٻہوں تیز ہے تے ݙینہہ نکل آندے تھوڑا بہت ایندے وچ۔ تے بارش چیک کرو، ماشاءاللہ اللہ سوہݨا راضی تھی پئے تے گرمیاں دا ہݨ کوئی یعنی کہ ختم تھئی نے۔ ہݨ بارش آئی ہے تے تاں کوئی سکون، ہݨ لڳدی سردی ہے۔ حالے وی تھوڑی تھوڑی آندی کھڑی بارش، اساں بارش دے وچ موبائل چلائی کھڑے ہیں۔ کیونکہ بارش دے وچ دھاندے ودے ہیں تے نال اساں ویڈیو بݨیندے ودے۔ پچھوں میݙے تلاء چیک کرو، مچھیاں والا، اڄ بارش دی وجہ توں ٹھوکا کھڑے۔ تے اڄ بارش آ ڳئی، دھا شا تے مزہ آ ڳئے۔ تے ݙیکھو پچھوں ہے سارے سکول ہی ہے گھراں دے نال۔ اے میݙا چھوٹا کزن ہے، چھوٹا کزن ہے میݙا۔ تے ٻئے حالے اندر وڑے پئن، بارش دا تے اساں ٻاہر دھاندے ودے ہیں تے ٻاہر اُنج بارش آیا ہے ہمارے پاس۔ میݙا لت تاں لائے ویندے وچ۔ اتھوں کہیں آ کے تروڑ کیتے سارا نا پاݨی جیڑھا سڑک دے اُتے جمع تھیندے نا، او سارا اتھوں ایندے وچوں ہی نکلدا پئے۔ سارے گھراں دے پچھے پلی، ایندے وچ پاݨی سارا ویندا پئے۔ تے اے سارا جیڑھا روڈ ݙیکھ پاݨی دا ٹھوکا کھڑے۔ اتھوں بندہ تروڑ گھنے آ نا۔ اتھوں جیڑھا اے پاݨی ایݙے ول ونڄے، ایندے وچ، تلاء دے وچ۔ اس تے کشمان ہونے ݙیکھ یکا پاݨی تلے آسی۔ سارا پچھاں ول آسی روڈ آلی۔ آندا پئے سارا نا۔ اساں گاؤں دے رہوݨ والے ہیں تے گاؤں دے وچ مزہ ٻہوں آندا ہے، سمݨ دا، کھیݙݨ دا، کھلے ماحول، اتنا مزہ آندا ہے، صحیح ڳالھ ہے۔ بس آزاد تھی کے سمے رہندے ہیں اساں۔ والی ولی آئی، اے پہلے پھل شل ناہی چیندی پئی، ہݨ ماشاءاللہ پھولی کٹ کے نہ تے انہوں نا ہݨ لڳدا ہے ہݨ کوئی توریاں شوریاں ڄمسن ہی صحیح۔ ہوندی پئی ساری۔ اڄ دھوڑ اس تے نوں لسک مسک شروع تھئی کھڑی ہے۔ بدل ماشاءاللہ چیک کریں۔ چل آ جو۔ جیڑھی اساں کوٹھی بݨیندے ودے ہاسے پچھلے مہینہ تھوں، او ساݙی کوٹھی تیار ہو ڳئی تے جیڑھی ݙیہدے ہیں وچ وڑ کے کے بݨا کھڑے سی۔ اوئے ہوئے، اتنی اٹاں گھلیاں کھڑیاں سی۔ اٹاں تاں ساریاں گھل ڳئیاں نو۔ جیڑھی اساں لائیاں نا ٻاہروں، اندروں کچیاں سی نا، او ڳئین ساریاں بارش دی وجہ توں اڄ گھل۔ ماشاءاللہ بارش چنڳی ٹائٹ آئی ہے۔ ہݨ بݨی سردی والا تے مری والا ماحول کھڑا ہے۔ اندروں ساریاں گھل ڳئیاں سی نا کچیاں۔ تے ݙوجھی ڳالھ اے ہے، جیڑھا سارا مال وچ پاݨی تھیندا، سارا ݙیکھو جمع مال دھاندا کھڑے دریا دے وچ، سارا کٹھا تھیا کھڑے پاݨی وچ، ڳائیں شودیاں کھڑیاں نے۔ بارش تھوڑا کھڑ ونڄے، اساں پاݨی شاݨی صاف کریسوں تے بݨیسوں نالی شالی تے ݙاڈھا مال دا جاہ بݨیسوں ٻاہوݨ دی۔ اے وی جانور ہے، یعنی کہ سمجھ اے ایکوں اساں پاݨی نہیں کھڑا سڳدے۔ ݙو ٻکریاں اساں رکھیاں نے، انہاں نوں پالا لڳا کھڑے، کمبدیاں کھڑیاں۔ نہیں، تیرا کی؟ جے ماں یوٹیوب تے جانا تو مانگے تے گالھ ہے۔